بارابەر ھەممىمىز ئىجادىي ئەمگەك ئالدىدا. ياخشىسى شۇ مەسلىھەت، كۆپ بولسا پەرمان بولمىسا. ياخشىسى شۇ مەسلىھەت، كۆپ بولسا پەرمان بولمىسا. ئۇنىۋېرسىتېتتا تارىخ ئوقۇغۇچىسى ئىدى. جەڭ، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى باشلاپ كەتكەندىن كېيىن جەڭگە قاتنىشىپ، جەڭدە نەچچە قېتىم ئوق يەپ، ئۇنىڭ دوختۇرخانىغا كىرىپ، ئۇنىڭدىن كېيىن گېزىتخانىدا ئىشلەپ ۋە ئۇنىڭدىن كېيىن ئىستراتېگىيە تەتقىقاتى بىلەن شۇغۇللانغان. پۈتۈن مۇشۇ جەڭ تارىخلىرىنىڭ ھەممىنى ئوقۇپ، ئۆز ئالدىغا بىر ئۇقۇم ياراتقان. يەنى ئىستراتېگىيە بىۋاسىتە ئەمەس، دولايلى ياكلاشىم. ھازىر يازغان بۇ ئىنگلىزچە كىتابى بۇ. بۇنىڭ تۈركچە تەرجىمىسىمۇ بار. بۇ كىتاب بىلەن بىرلىكتە بۇمۇ نام قازانغان بولىدۇ. ئىستراتېگىيە ئۇقۇم ژاپونىيەگە 19-يۈزيىلنىڭكى ئورتىلىرىدا، يەنى 1860لەردە ژاپونىيەدە بىر مېيجى رېفورم ئىسلاھات بولدى. قىسقا زاماننىڭ ئىچىدە، 30 يىلنىڭ ئىچىدە ژاپونىيە شۇنداق كۈچلۈك بىر دەۋلەت ھالىغا كەلدى. 1895تە خىتاينىڭكى دېڭىز ئارمىيىسىنى تامامەن يوقىتىۋەتتى. تايۋان ۋە كورېيەنى قولغا چۈشۈردى. 1904 ۋە 5تە رۇسلار بىلەن بولغان جەڭدە رۇسنىڭ پاسىفىك دېڭىز ئارمىيىسىنى ھەممىسىنى يوق قىلدى ۋە مانچۇرىيەنىڭ بىر قىسمى، بۈگۈنكى رۇسىيەنىڭكى ئۇزاق شەرق رايونلىرى بار، ئۇ يەرنىڭ ھەممىسىنى ئىشغال قىلدى. يەنى 30 يىلنىڭ ئىچىدە بىر ژاپونىيە يۈكسەلگەن ۋە بۇ يۈكسەلگەن جەرياندا مۇشۇ غەرب دۆلەتلەرنىڭكى، بولۇپمۇ كلوسېۋىتسنىڭكى، بۇ گېرماننىڭكى كىتابىنى، يەنى جەڭ توغرىسىدا دېگەن كىتابىنى ژاپونچىغا تەرجىمە قىلغان چاغدا ئىستراتېگىيەنى 战略 دەپ تەرجىمە قىلغان. خىتايلار 1906دا ئاران بۇ ئۇقۇمنى تەرجىمە قىلغان. ئۇ ۋاقتىدا جاڭ كەيشىكنىڭ ئەمەس-دە، نېمە، لى خۇڭجاڭنىڭكى قۇرغان بىر ئەسكىرىي ئوكۇلى بارتى. بۇ مەكتەپكە دەرسلىك كىتاب لازىمتى. شۇنى ژاپونچەدىن تەرجىمە قىلىپ، ئۇ كىتابتا ئىشلەتكەن. پەقەت ئۇ كىتابتىمۇ بەك ياخشى تونۇشتۇرغان ئەمەس. 1927لەردە خىتاينىڭكى خۇاڭپۇ ئەسكىرىي مەكتىپىندە ئىستراتېگىيە ئۇقۇمى، ئۇنىڭدىن كېيىن غەربلەرنىڭكى چۈشەندۈرگەندەك چۈشەندۈردى. پەقەت تەرجىمە قىلغان چاغدا ناھايىتى قىينالغاچقا، خىتايچىدىمۇ بۇنى چۈشىنىش بەك تەس بولدى. يەنى كلوسېۋىتسنىڭكى ئۇ چۈشەنچىسىنى خىتايچىغا ياخشى تەرجىمە قىلالمىدى. ئەمما خىتايچىدىكى 战略 ئىككى كەلىمىسى ئۇ مانانى چىقىرالايدۇ. يەنى خىتايچە ئۇ كەلىمىنى كۆرگەن ۋاقتىدىلا ھەمەن چۈشىنەلەيدۇ ئۇنىڭ ماھىيىتىنى. ئىستراتېگىيەنىڭ تانىمى، ئەبەي ئۇقۇمىنى ئاڭلىتتۇق. يەنى نېمە مانا؟ گېنېراللىق دېدۇق. گېنېراللىقتان گېنېرالنىڭكى غالىبىيىتى دېدۇق. ئەمما بۇ تانىم جەھەتتە بىراز قىيىنچىلىقىمىز بار. كلوسېۋىتسنىڭكى گېرمانچە يېزىقىنى ماۋۇ يەرگە قويۇپ قويدۇم. نۇرغۇن ئىنگلىزلەر تەرجىمە قىلدى. مىسالى، مۇشۇ مايكل ھاۋارد ۋە پېتېر پاررېت دېگەن كىشىلەر ھازىرقى ۋاقتىدىكى ئەڭ ياخشى ئىستراتېگىيە تەتقىقاتچىلار. ئۇلارمۇ بىر خىل تەرجىمە قىلغان. گراھامنىڭكى بىر تەرجىمىسى بار. ئارون بىر فرانسىيەلىك، ھەم ئىستراتېگىيەدە، ھەم سوتسىيولوگىيە جەھەتتە، ھەم سىياسەت ئىلىمدە ناھايىتى ئاتاقلىق بىرسى. بۇنىڭ تۈركچىسى، سابىر يوقمۇ؟ شۇنى ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىپ بەرسە دېگەنتىم. ھەم تاكتىك، باشتا تاكتىكنى چۈشەندۈردى كلاۋزېۋىتس. Savaşta silahlı kuvvetlerin kullanımı ile ilgili bir konsept. كونسېپت بىر ياكلاشىم، بىر نەزەرىيەدىن بىراز تۆۋەن. ئەمما چۈشەنچىدىن بىراز يۇقىرى بىر كەلىمە. يەنى ئاشۇنداق بىر نەرسە دەيدۇ. ستراتېگىيە بولسا چارپىشما، يەنى ئىككى ئوردۇ بىر-بىرسى بىلەن چارپىشقان ۋاقتىدىكى، Strateji çarpışmanın savaşın amacına ulaşmak için kullanılan bir kavram. بۇ تۈركچىگە تەرجىمە قىلغان چاغدىمۇ بەك چۈشىنىشلىك ئەمەس. يەنى جەڭنى قازانماق ئۈچۈن چارپىشما، يەنى چارپىشما، ھە؟ توقۇنۇش ئېلىش، ھە. ئېلىش ۋاقتىدىكى ئىشلەتكەن بىر ئۇقۇم دەيدۇ. يەنى بۇنى چۈشەنمەك بەك تەس. يەنى بىز ناپولېئوننىڭكى چۈشەنچىسىگە قارايلى. ناپولېئونمۇ بىر نېمە، دەھا بىر كىشىدۇر. ھەممىمىز بىلىمىز ئۇنى. زاتەن بۇ كلاۇزېۋىتس ۋە ژومىنى ناپولېئوننىڭكى جەڭلىرىنى تەھلىل قىلىپ، ئاراشتۇرمىسىنى قىلىپ، كىتابلىرىنى يازغان. ناپولېئوندىن ئەۋۋەلكى جەڭلەرنى بىلىسىزلەر، بۇ نېمە، رومادىن ئېتىبارەن ئىككى كۈچ بىر-بىرسىگە قارشى ئۇرۇشىدۇ-دە ئەمدى. ئۇ يەردە تاكتىك، ئۇ بۇلار ناھايىتى ئاز. ئەڭ كۆپ تاكتىك بولسا، مىسالغا، دۈشماننىڭكى ئوردۇسى كەلگەن بولسا، باشتا ئوقمۇ ئاتىمىزمۇ؟ يوقسا باشتا ئاتلىق ئوردۇمۇ ھەرىكەت قىلسۇن، باشتا نېمە بولسۇن دەپ ئاشۇنچىلىكلا بار. يەنى كۈچ بىلەن كۈچنىڭ مۇجادىلىسى، يەنى جەڭ. يەنى نېمىگە ئوخشايدۇ دېگەن ۋاقتىدا، خورۇزلارنى سوقۇشتۇرغاندەك، قوچلارنى سوقۇشتۇرغاندەك، ئۆكۈزلەرنى سوقۇشتۇرغاندەك، سادىچە كۈچ بىلەن كۈچ. ئەمما بەزەن سېنىڭ كۈچۈڭ يەتمەيدۇ. يەتمىگەندىن كېيىن باشقا چارە تېپىش لازىم. يەنى كلاۇزېۋىتسنىڭكى ۋاقتىدىكى ۋە بۇندىن ئەۋۋەلكى جەڭلەر، روما ۋاقتىدىمۇ شۇنداق. ئاشۇنداق كۈچ بىلەن كۈچ. ئەمما ناپولېئونغا كەلگەن چاغدا بەزەن ناپولېئون ئاشۇنداق غەلىتە تاكتىكىلەرنىمۇ ئىشلىتىپ، ھەر جەڭدە غالىبىيەت قازانغاچقا، ناپولېئوننىڭكى جەڭى پۈتۈن ئاۋروپادا غەلىتە تۇيۇلىدۇ. چۈنكى بۇرۇن بۇنداق چۈشەنچە يوق، بۇنداق بىر ئۇقۇم يوق. بۇ قانداقلارچە بۇ ھەر سەپەردە، ھەر جەڭدە غالىبىيەت قازانىدۇ دەپ ھەيران قالغان. ھازىرمۇ ھەيران قالغۇدەك بىر كىشى ئەمدى. بۇ دا تارىختا بۈيۈك ئىسكەندەردەك باشقا نېمە، چىڭگىزخاندەك مۇنداق كىشى دەپ بىلىمىز. ناپولېئوننىڭكى چۈشەنچىسى زامان ۋە مەكاننىڭ قوللانما سانئىتى دەيدۇ. يەنى ھەر زامان ياخشى بىر زامان، ياخشى بىر مەكاندا قىلغان ئىشىڭنىڭكى بىر سەنئىتى، يەنى بۇ بىر سەنئەت شەكلىندە. بىرىنچى قېتىم ستراتېگىيەنىڭ بىر سەنئەت بولغانلىقىنى ئوتتۇرىغا قويىدۇ. ژومىنىنىڭكى چۈشەنچىسى ستراتېگىيە خەرىتە ئۈستىدە جەڭ قىلىشنىڭ سەنئىتى دەيدۇ. بۇمۇ سەنئەت دەۋاتىدۇ. يەنى مۇشۇ يەردە سىزىپ جەڭ قىلىمىز دەيدۇ. يەنى نېمە؟ پىلان. يەنى قەغەزدە بىر پىلاننى شەكىللەندۈرىمىز، پىلان بىلەن بېرىپ جەڭ قىلىمىز. بۇمۇ بىراز ستراتېگىيە چۈشىدۇ. ئەمما يەنە بىز چۈشەنگەنچىلىك ئۇنداق نېمە، ياخشى ئەمەس-دە. بۇنىمۇ ئۆتەپ كېتەيلى. ھېلمۇت مولكى. مولكىمۇ ناھايىتى مۇھىم بىر كىشى. بۇ 1800 يىللارنىڭ ئورتىلىرىدىن ئېتىبارەن گېرمان، نېمىسلەر دەيلى. نېمىسلەر ناھايىتى چېچىلغان. نۇرغۇن دۆلەتلەر بار. نۇرغۇن، بۇلارنى بىرلەشتۈرمەك لازىم. گېرمانىيەنىڭكى پۈتۈنلەشمىسى دەيدۇ. بۇ تارىختىمۇ مۇھىم. ئۇ ۋاقتىدا گېرماندا ئۈچ مۇھىم ئادەم بارتى. بىرسى پادىشاھ ۋىلھېلم بىر. ئىككىنچىسى ئاۋروپانىڭ ۋەزىرى ۋە تارىختا، ئاۋروپا تارىخىدا ئەڭ مۇھىم ستراتېگىيە ۋە يا كۈچ تەڭپۇڭلۇقىنى ئەڭ ياخشى ئىشلەتكەن بىسمارك. بەلكى بۇنى ئاڭلىدىڭلار، بۇ ھەممە يەردە نېمە قىلىدۇ. بىرسى مۇشۇ گېنەلكۇرماي باشلىقى بولغان مولكى. بۇ ئۈچى بىر يەرگە كەلگەچكە، ھەممىسى قابىلىيەتلىك ئادەم بولغاچقا، بىرسى سىياسىي، بىرسى چۈشەنچە، مۇشۇ ستراتېگىيە، بىرسى ئەسكىرىي. بۇ ئۈچ كۈچ بىر يەرگە كەلگەچكە، گېرمانىيەنىمۇ پۈتۈنلەشتۈردى ۋە بىرىنچى دۇنيا ئۇرۇشىغىچە گېرمانىيەنى كۈچلۈك بىر دەۋلەت ھالىغا ئەكەلدى. گېرمانلارنى بىلىسىلەر، كونا، قەدىمىي زاماندا بۇلار چارۋىچى مىللەت. ئاۋروپاغا شىمالدىن كىرگەن. شۇنىڭغا ئۇ ئاۋروپالىقلار، مەسىلەن، فرانسۇزلۇقلار ۋە ئىسۋىچلەر بۇ گېرمانلارنى تۆۋەن كۆرىدۇ، پەس كۆرىدۇ، مەدەنىي ئەمەس بۇلار. شۇنىڭغا گېرمانلارنى ھەپ پەس كۆرگەچكە، گېرمانلار ئۆزىنى ئىسپات قىلىش ئۈچۈن ناھايىتى تىرىشقان. بۇنىڭ تىرىشچانلىقىنىڭ بىرسى مۇشۇ بىرىنچى دۇنيا ئۇرۇشىغىچە سانائىينىڭكى كۈچلىنىشى ۋە شۇ ۋاقتىدىكى دۇنيانىڭ ئەڭ چوڭ كۈچى ئەنگلىيەگە قارشى مەيدان ئوقۇيۇشىدا ئەمدى. مۇشۇ جەرياننى ياراتقان مولكېلەر، ۋىلھېلم بىر ۋە بىسمارك. بۇ تارىختا ئۆتكەندىمۇ بۇنى چۈشەندۈردۈم. يەنى ئۈچ كۈچ بىر يەرگە كەلگەن چاغدا قانداق بىر يېڭى نەرسىنى يارىتىدۇ دەپ. دېمەك، بىزنىڭ تارىخىمىزدىمۇ بار. بىلگە قاغان سىياسىي كۈچ، كۈلتېكىن ئەسكىرىي كۈچ ۋە بىلگە تونيۇقۇق نېمە، ئەقىل كۈچ. بۇلار بىر يەرگە كەلگەن چاغدا تەبىئىي بىر كۈچلىنىش بولىدۇ. ئەۋەت، بۇ مولكېنىڭكى چۈشەندۈرۈشىمۇ بەك ئۇزۇن ھەمدە چۈشىنىشتە تەس. ستراتېگىيە دەيدۇ، بىر كومۇتاننىڭ ئەمرىنە ۋېرىلەن ئىمكانلارىن، ئۆنگۆرۈلەن ھەدەفىن ئەلدە ئېدىلمەسىنى ساغلاياجاق بىچىمدە ئۇيگۇلاما ئالانىندا قوللانىلماسىدىر. ئەجەب-ئەجەب جۈملە. چۈنكى تەرجىمە قىلغان چاغدا تۈركچىمۇ ياخشى چۈشمەيدۇ، ئەمدى گراممار چۈشكەن بىلەن مانانى بېرىش لازىم. ئەمدى كلاسسىك ستراتېگىيە تەتقىقاتچىلاردىن، كلاسسىك ستراتېگىيە ئۇقۇمىنى يېپەتكەن ۋە مودېرن ستراتېگىيە ئۇقۇمىنى ياراتقان ئىنگلىز بولغان لىدەرھاتنىڭكى چۈشەنچىسىنى بىر قارايلى. نېمە، ئىزاھنى كۆرەيلى. ستراتېگىيە پولىتىك ئاماچلارا ئۇلاشماق ئۈچۈن ئەسكىرىي ئاراچلارىن داغىلىمى ۋە قوللانىمى سانئىتىدىر. يەنى بىز ئەبەي دېدۇققۇ، سىياسەت، پولىتىكانى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن، مەقسەتكە يېتىش ئۈچۈن ئەسكىرىي ۋاسىتىنى قانداق بۆلۈپ، قانداق يىغىپ، قانداق قىلىش ھەققىدىكى بىر سەنئەت دەيدۇ. ئەسلىدە پولىتىكىنىڭ قانداق كەلگەنلىكىنى دېدۇق. ئەسلىدە مەنپەئەت. يەنى بۇ يەردىكى پولىتىك ئەسلىدە ئۇ مەنپەئەتلەرگىچە بېرىش لازىم. بۇ يەردە بىر چالىلىق تۇرىدۇ. ئەمما بۈگۈنكى ستراتېگىيە دېگەن ۋاقتىدا بۇنىڭكى چۈشەندۈرۈش ئىزاھى مۇشۇ لىدەرھاتقا قاراپ سۆزلەيدۇ ھەممە ئادەم. چۈشەنسە يادا چۈشەنمىسە، چالا بولسا، چالا بولمىسا، ھەممىسى مۇشۇنىڭغا قاراپ ئىزاھ بېرىدۇ. ئەمما بۇ دا بەك توغرىدەك كۆرۈنمەيۋاتىدۇ. ھازىر مۇشۇ لىدەرھاتقىچە ئەبە بىر فرانسۇزنىڭكى مايزېرودىن لىدەرھاتقىچە بۇ 300 يىللىق بىر جەرياندا ستراتېگىيە ئۇقۇمنىڭكى بىر قانچە ئورتاق ئالاھىدىلىكلىرىنى كۆرۈۋاتىمىز. ستراتېگىيەنىڭ ئۇيگۇلامانىڭ كاپسامى يالغۇزلا جەڭ ئۈچۈن. باشقا سىياسىي، ئىقتىسادىي ۋە يا باشقىسى ئۈچۈن ئەمەس. ئىككىنچىسى، ستراتېگىيە ئۇيگۇلامانىڭ يۆنتەمىنىڭ ئاراچى ئەسكەر، يەنى ئەسكەر كۈچ. ستراتېگىيەنىڭكى مەقسىتى جەڭنى قازانماق. مانا دېگەن چاغدا بىراز ئاددىي كۆرۈنىدۇ، ئەمما ھەممىسى ئەسكەرلىك بىلەن مۇناسىۋەتلىك بىر چۈشەنچە، يەنى ئۇ چەرچىۋىدىكى بىر چۈشەنچە. بۇ 1940تىن كېيىن، 45 بولۇپمۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن بافور دېگەن بىر فرانسۇزنىڭكىمۇ چۈشەندۈرۈشى بار. ئەبە مەن دېدىم، بافور مۇنداق بىر گەپنى دېگەن، ئەگەردە بىر مىللەت، بىر دۆلەتتە ستراتېگىيە بولمىسا، ئۆلۈم بىلەن ئوخشاش دېگەن گەپنى مۇشۇ ئادەم دېگەن. بۇمۇ دەيدۇ، ستراتېگىيە دېگەن چاتىشمايا قۇۋۋەت قوللاناراق چۆزۈملەمەك ئۈچۈن ئىستەنەن ئىرادەلەرىن دىيالېكتىك ساناتىدىر. يەنى بىر مەقسەتكە ئېرىشمەك ئۈچۈن كۈچ ئىشلىتىپ، مەيلى بۇ ئەسكىرىي كۈچ بولسۇن، مەيلى باشقا كۈچ بولسۇن، كۈچ ئىشلىتىپ، ئۇنى نەتىجىلەندۈرمەك بىلەن بىرلىكتە ئىرادىنىڭ دىيالېكتىك، مۇنداق ھېلىقى، بىلىمىزغۇ دىيالېكتىكنى. مۇشۇنداق قىلىشنىڭكى سەنئىتى دەيدۇ. بۇ فرانسۇزچىدىن بۇ تەرجىمە قىلىنغان. ھەر مىللەتنىڭكى ئۆزىنىڭ ئىشلەتكەن ئۇ تېرىمنىڭ، ئۇنىڭكى تارىخ، مەدەنىيەت ۋە ئۇ كونتېكستنىڭكى پەرقلىلىقلار بار. بۇ تىل بىز ما تىلغا تەرجىمە قىلغان ۋاقتىدا بەلكى ماناسى چۈشمەيدۇ، ئەمما ئۆزىنىڭ تىلىدا بەلكى ياخشى بىر مانا كىرىدۇ. مىسالى، سىلەر ھەممىڭلار ئەرەبچە بىلىسىلەر. ئەرەبچىنىڭ تۈركچە تەرجىمە قىلغان ۋاقتىدا بەزى مانالار قېچىپ كېتىدۇ ۋە قېيىپ كېتىدۇ. شۇنداققۇ؟ يادا تۈركچە كەلگەن چاغدا جىق ئۆزگىرىشلەر بولۇپ كېتىدۇ. بەلكى فرانسۇزچىدىن بىراز ياخشى بىلىنگەن بولسا كېرەك. بۇ 1970لەردىن كېيىنكى ئاتاقلىق بىر ئىستراتېگىيە تەتقىقاتچىسى كولىن گرېينىڭكى بىر ئىزاھى بار. ئىستراتېگىيە ئەسكىرىي كۈچ، پولىتىكا ئاماچلار ئىلىشكىلەندۈرگەن بىر كۆپۈردۇر دەيدۇ. بۇ بىراز نېمىگە، لىدەرھاتنىڭكى چۈشەندۈرۈشىگە بىراز يېقىن. ئىستراتېگىيە قۇۋۋەت تەھدىتىنىڭ پولىتىكا سۇنۇجۇلار ئۈچۈن قوللانىلماسىدۇر. بۇ 70 يىللاردا ئەڭ كۆپ بۇنىڭ كىتابى تونۇلدى ۋە باشقا تىللارغا تەرجىمە قىلىندى، تۈركچىگە، خىتايچىغا، رۇسچىغا. ئەمما ھازىرقى بۇ ئىزاھقا قارايدىغان بولساقمۇ، يەنە بىز كاللىمىزنى بىراز نەق كۆرسەتمەيۋاتىدۇ. شۇنداققۇ؟ نېمە ئۈچۈن بۇنداق ھەممە ئادەمنىڭكىنى چۈشەندۈرەلمىدۇق؟ ھەممە ئادەمنىڭكى چۈشەندۈرۈشىدە خاتا يامان بار دېدۇق. ئەسلىدە ئەركىن ئەكرەمنىڭكى چۈشەندۈرۈشىگە مىيەگە ئەكىۋاتىمىز-دە، ئۇلارنىڭكى خاتا ۋە كەمچىلىك بولغاچقا دەپ. مەن قانداق چۈشەندۈردۈم دېگەن ۋاقتىدا، بەلىرلەنمىش ئولان ھەدەفكە ئۇلاشابىلمەك ئۈچۈن پۈتۈن ئىمكانلىرى بىلىمسەل يۆنتەملەرلە دېگەرلەندۈرەن ۋە ئۇيگۇلانابىلەن بىر سانئەتتۇر. يەنى بىر ھەدەفنى بەلگىلىدۇق. نىشان. شۇنداققۇ، بەلگىلىدۇق. چۈنكى چىقاردىن ئۇنى بەلگىلىدۇق. ئۇنىڭغا ئېرىشىش ئۈچۈن قولىمىزدىكى پۈتۈن ئىمكانلارنى دەگەرلەندۈرمەك. قانداق دەگەرلەندۈرىمىز؟ ئىلىم مېتودلار بىلەن، ئىلمىي مېتودلار بىلەن باھالاپ، دەگەرلەندۈرۈپ ۋە ئۇنى دەگەرلەندۈرمەكلا بولمايدۇ. ئۇ ئىجرا قىلىشقىمۇ ئوڭاي بولۇش لازىم. ۋە بۇلارنىڭكى بىر سەنئىتى. مەنچە مېنىڭ چۈشەندۈرۈشۈم بىراز ياخشىدەك تۇردى. نېمە، سابىر بولغان بولسا، مانا بىر ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىۋەرسە ناھايىتى ياخشى. يەنى بۇ يەردە بىر قانچە مانا بار. بىرىنچىسى، ئەبەي مەن دەپ ئۆتكەندەك، بىزنىڭكى ئاساس مەنپەئەت ۋە چىقار ئۈچۈن بىر ھەدەفنى تەسبىت قىلدۇق، بىر نىشاننى تەسبىت قىلدۇق. بۇ بىرىنچى قىسىم. بۇ ھەدەفكە، يەنى بۇ نىشانغا ئېرىشمەك ئۈچۈن، ئەبەي دېدۇققۇ، پۈتۈن ئىمكان. بۇ پۈتۈن ئىمكان ھەم مەنپىي، ھەم مۇسبەت، مۇنداق بىر نېمىلەر، ئەھۋاللار بولىدۇ. چۈنكى سېنىڭ قولۇڭدىكى ھەممە نېمە مەنپىي ۋە يا مۇسبەت ئەمەس. يەنى خىلمۇ خىل كەمچىلىك بار، ئارتۇقچىلىق بار. ئەمما ئارتۇقچىلىقنى قانداق ئىشلىتىش. مىسالنى بەرسەك، ھازىرقى ھۆكۈمەت ياۋروپا بىرلىكىگە كىرىمىز دەيدۇ. شۇنداقمۇ؟ بەزى پارتىيەلەر قارشى چىقىۋاتىدۇ. بىر قاراشتا بۇ مەنپىي. دەيمەن، مەنپىي. بىز نورمال قارىغاندا. ئەمما ھۆكۈمەت شۇنى قىلالايدۇ ئاۋروپاغا. قارا، بىزدە شۇنداق جىق ئادەم قارشى چىققان تەقدىردە بىز كىرىمىز دەۋاتىمىز. سەن بۇنىڭغا نېمە دەيسەن؟ دەپ ئاشۇ شەكىلدە ئۆزگەرتەلەيدۇ. يەنى مەنپىي نەرسىنىمۇ ئۆزگەرتىش. يەنى ئىككىنچى نېمىسى، دۈزەيدىكى، سەۋىيەدىكى ماناسى، يەنى ئولۇملۇ يادا ئولۇمسىز. پۈتۈن ئىمكانلىرى ئەلە ئالماقلا بىرلىكتە، ئۇ ئىمكانلارنى قانداق تارقىتىش ۋە قانداق ئىشلىتىشقا تىرىشماق لازىم. پۈتۈن بۇنلار بىلەن بىرلىكتە ئىجرا قىلالىشىش لازىم. مەن بۇ پىلاننى قۇردۇم، مۇنداق چۈشەندىم، ئەمما ئىجرا ئەگەردە بولمىغان تەقدىردە بۇنىڭمۇ ئىشى يوق. يەنى بۇ بىر سەنئەت. مەيەگىچە شۇنى چۈشىنىمىز. شۇنىڭغا، شۇ نۇقتىغا كەلدۇق. ئەسلىندە ئىستراتېگىيە بىر سەنئەت. بۇنى ماۋۇ بىر ياغاچچى بىلەن چۈشەندۈرەي. مەن بىر شاگىرت. بىر ياغاچچىغا بەردى مېنى. مەن ئۇنىڭ بىلەن ئۆگىنىمەن. ئۆگىنىمەن، 10 يىل ئۆتتى. شۇنداق ياخشى ئۆگەندىم. كېيىن مېنىڭكى ئىشلەپ چىقارغان ئۇ ياغاچلار، ئويمىلار، سەنئەتسال ھالغا ئەكېلەلەيمەن، شۇنداققۇ؟ مەن بۇ ۋاقتىدا ئۇستىنى ئاشقان بولىمەن-دە. ئۇستىدىن تېخىمۇ نوچى بىر نەرسە بولىمەن. يەنى مۇشۇنداق بىر نەرسىدە سەنئەت، سەنئەتلەشمەك. بىرازدىن كېيىن ئۇ سەنئەتلەشمىگىچە قانداق-قانداق باسقۇچ بىلەن كېلىشىنىمۇ چۈشەندۈرىمەن. يەنى ئىستراتېگىيەنىڭكى چۈشەنچىسىنى مۇنداق ئاددىيلەشتۈرۈپ چۈشەندۈرۈپ بېرەي. ياپماق ئىستەنەنلەر، يەنى قىلماق ئىستىگەنلەر، يەنى مېنىڭ ئېرىشمەك ۋە يا ياپماق ۋە يا ئارزۇ قىلغان قىسمى، قىلالايدىغان قىسمى ۋە قىلساممۇ بىراز تەس بولىدىغان قىسىملارنىڭ ئارىسىندىكى بۇ قىسىم ئىستراتېگىيە بولىدۇ. يەنى پۈتۈن مۇشۇنداق تەس ئەھۋاللارنى قىلالايدىغان ھالغا ئەكەلمەك. بۇنىڭغا بىر سەنئەتكە ئېھتىياج بار. يەنى بۇ سەنئەت كاللىغا، مىسالغا، ئەبەقى ياغاچچىدەك يادا تۆمۈرچى. بۇرۇن ئۇستا بىلەن يالغۇزلا بەلكى نالنى سوقۇپ، ئاتقا مىخلاپ، ئۇ بۇ ئايىغىغا مىخلاپ قىلاتتۇق. ئەتىگۈن ئاجايىپ بىر قىلىچ، ئاجايىپ بىر سەنئەت نېمىلەرنى ئىشلەپ چىقىرالايمەن-دە، سەنئەتلەشمە. ئۇ جەريان ئۇزۇن داۋام قىلىدۇ، تەبىئىي، ئۇنداق ئاسان ئەمەس ئەمدى. ئىستراتېگىيە ئۇقۇمنىڭ ئەبە بىز دېدۇق، بىر جەڭنى غالىبىيەت بىلەن ئاخىرلاشتۇرۇش ئۈچۈن بار بولغان ئىمكانلارنى باھالاپ، باھالاشنىڭكى بىر سەنئىتى دېدۇق. ئەمما ئىستراتېگىيە ئۇقۇمى مۇشۇ لىدەرھات بىلەن بىرلىكتە تېخىمۇ كېڭەيدى، تېخىمۇ باي ھالىغا كەلدى. مىسالغا، بىرىنچىسى بۈيۈك ئىستراتېگىيە يادا يۈكسەك ئىستراتېگىيە دەپ تۈركچىدە ئاشۇنداق تەرجىمە قىلىدۇ، يەنى گراند ستراتېگىيە. بۇنى زاتەن نېمە بىلەلەيمىز. بۇ قانداق بىر ئىستراتېگىيە دېگەن ۋاقتىدا، بىزنىڭكى بۇرۇنقى ئىستراتېگىيە يالغۇزلا ئەسكىرىي ئۈچۈن، ئەسكىرىي چەرچىۋىدە قىلىۋاتىدۇ. ئەسلىندە بىر جەڭنى قازانماق ئۈچۈن ئۇ جەڭگە ئىقتىساد كۈچ لازىم. ئۇنىڭغا جەمئىيەتنىڭكى قوللىشى، پسىخولوگىيە دۇرۇم، ئۇلارغا ئېھتىياجى بار. ئۇنىڭدىن باشقا پۈتۈن مۇشۇ سەپەرۋەر قىلالايدىغان ھەممە نېمىگە ئېھتىياجىمىز بار. شۇنىڭغا بىر جەڭنى ئاخىرلاشتۇرۇش ئۈچۈن ئەسكىرىي، ئىقتىسادىي، تېخنولوگىيە، جەمئىيەتنىڭكى جەمئىيەت خاراكتېرلىك كۈچ، بۇلارنىڭ ھەممىسىنى بىرلىكتە ئېلىش لازىم شەكلىندە چۈشەندۈردى. كېيىن بۇ يۈكسەك ئىستراتېگىيە ئەسلىندە پۈتۈن ئىستراتېگىيەنىڭ يۇقىرىدا بولۇش لازىم شەكلىندىمۇ چۈشەندۈردى. مەن بۇنى مۇنداق چۈشەندۈرۈپ بېرەي. تۈركىيەنىڭكى تۆت تەرىپىدە ھەممىسىندە نېفىت ۋە تەبىئىي گاز بار. تۈركىيە دەيدىكى، مۇشۇ دۆلەتلەرنىڭكى تەبىئىي گاز ۋە نېفىتنى بىزنىڭ مەملىكەتتە ئۆتكۈزۈپ تۈركىيەدىن. ئۇنىڭدىن كېيىن يول پۇلىنى ئالساق، كىرا، بىزنىڭ توپراقتا ئۆتىدىغۇ. كىرا پۇلىنى ئالساق، ناھايىتى ياخشى ئەمەسمۇ؟ ئىككىنچىسى، ئەگەردە پۈتۈن تەبىئىي گاز ۋە نېفىتلەر مەشەدىلا ئۆتىدىغان بولسا، بۇ يەر تۈركىيە بولسا، تۈركىيە بىر نېمە دېسە، ئاياقمۇ كېسىلىپ، ماياقمۇ كېسىلىدۇ. شۇنداقمۇ؟ كىرگەن ۋە چىققان. دۇنيادا كۈچىمىز پەيدا بولىدۇ، بولۇپمۇ ئېنېرگىيە جەھەتتە. بۇنى ئويلىغان ۋاقتىدا ھەقىقەتەن بىر ئىستراتېگىيە چۈشەنچە بولغاندەك، نەتىجە ئالالايدىغاندەك چۈشىنىمەن. ئەمما بۇ بۈيۈك ئىستراتېگىيە ئەمەس. قانداق بولۇشى لازىم دېگەندە، مىسالغا، رۇسىيەدىن كىردى. تۈركىيەنىڭكى توپرىقىغا كىردى. كىرگەندىن كېيىن ئۇنىڭكى گۈزەرگاھنى نېمە دەيمىز ھېلىقى؟ يوللىرى بولىدىغۇ. بەزى شەھەردىن ئۆتىدۇ، بەزى مەھەللىدىن ئۆتىدۇ، بەزى يەنە. ھەر گۈزەرگاھتا نېفىت ۋە يا تەبىئىي گاز بىلەن مۇناسىۋەتلىك فابرىكىلارنى قۇرماق لازىم. مىسالغا، نېفىتتىن نېمە چىقىدۇ؟ لاستىك. نېمە چىقىدۇ؟ سانائىي ئالكول. نېمە چىقىدۇ؟ ئويۇنچۇقنىڭكى ھېلىقى پلاستىك. نۇرغۇن نەرسە چىقىدۇ. سەن بۇ يەرگە ئەكىرگەندىن كېيىن، مۇشۇ يەردە فابرىكا قۇرساڭ، شىركەت قۇرساڭ، ئاشۇ مەھەللىدە كەمبەغەل مەھەللىنى يادا ئاشۇ رايوننى ئىقتىساد جەھەتتە جانلاندۇرالايسەن. مىسالغا، بىر لاستىك شىركىتىنى، فابرىكىنى قۇردۇق. بۇ يەردە قانچە ئادەم ئىشلەيدۇ دەيلى؟ 5000 ئادەم ئىشلەيدۇ. 5000 ئادەمنىڭ يەيدىغىنى بار، كىيىدىغىنى بار. شۇنىڭ بىلەن ئاشخانا پەيدا بولىدۇ. نۇرغۇن ئادەمگە ئىش تېپىپ بەرگەن بولىدۇ. زاتەن 5000 ئادەم بار. ئۇنىڭدىن كېيىن كىيىم-كېچەك يۇيۇپ چىقىش، ئۇ بۇ، ئۇنىڭغا يەنە نۇرغۇن. ئۇنىڭدىن كېيىن ئۇ شەھەرمۇ جانلىنىدۇ ۋە ئىستىھدام دېگەن نەرسە پەيدا بولىدۇ. شۇنىڭ بىلەن دۆلەتنىڭ ئەۋۋەلقى يول پۇلى دەپلا قالغان ھالىڭ ھازىر ئۆزۈڭ ئىشلەپ چىقارغاچقا ئىقتىسادى، دۆلەتنىڭ ئىقتىسادىنىمۇ كۈچلەندۈرگەن بولىدۇ. شۇنىڭ بىلەن تېخىمۇ جىق پۇل تاپىسەن، تېخىمۇ باي بولىسەن. بۇ يەنە يۈكسەك ئىستراتېگىيە ئەمەس. بۇ فابرىكىنى قۇرۇپ، شىركەتلەرنى قۇرۇپ، تاپقان پۇلۇڭنى تېخنولوگىيە ۋە ئىلىمگە مەبلەغ سالماق لازىم. سەۋەب نېمە؟ نېفىت ۋە تەبىئىي گازنىڭكى ئۆمرى 100 يىلدەك قالدى يا قالمىدى. كەلگۈسىدىكى دۇنيا ئىلىم، پەن-بىلىم، ئەقىل، ئۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ يەنى تېخنولوگىيە. بۇ زامان سەن تاپقان پۇلۇڭنى ئەگەردە 10-20 يىلدىن كېيىنكى ۋەزىيەتكە ئەگەردە مەبلەغ سالساڭ، ئۇ بۈيۈك ئىستراتېگىيە بولىدۇ-دە. بۈيۈك ئىستراتېگىيە كەلگۈسىنى تەييار قىلماقتۇر. بۇ شەكىلدە قىلىش سۆزلىگەن ۋاقتىدا، نەزەرىيەدە سۆزلىگەن ۋاقتىدا ئوڭاي، ئەمما بۇنى قىلىشتا بىراز تەس بولىدۇ. چۈنكى نۇرغۇن توساقلىقلار، ئۇ بۇلار بولىدۇ. ئەمما پىكىرلەپ تەييارلا بولىدىغان بولسا، ئا پىلان، بې پىلان دەپ يېنىڭدىلا بولىدىغان بولسا، ۋەزىيەت مۇۋاپىق بولغان ھامات ھەمەن ئىجراغا قويالايسەن. خەق قىلالمىغان، ئويلىيالمىغان نەرسىنى سەن ئويلىغاچقا، سەن ئۇنىڭدىن بالدۇر نېمە قىلالايسەن-دە، قازىنالايسەن. مىسالغا، ئامېرىكا خىتاينىڭكى ئىقتىسادىي مۇناسىۋىتىندە بىر ئەھۋال بار. ئامېرىكا خىتايغا تېخنولوگىيە ساتىدۇ. مىسالغا، چىپ دېگەن نەرسە بار، ھېلىقى كىچىك نېمىلەر. تېخنولوگىيە. بەنچۇغا سېلىپ خىتايغا زىيارەتكە باردى. خىتاي بىلەن كېلىشىدۇ. مانا ساڭا بېرىمەن، سەنمۇ ماڭا مال ساتىسەن. نېمە ساتىدۇ؟ مىسالغا، ئادىداس ئاياغقېپى. خىتاي نەچچە مىليون دانە ئاياغقېپىنى ئىشلەپ، كونتېينېر، كېمە ھەممىگە سېلىپ، ئامېرىكىغا ئاپىرىدۇ. ئامېرىكىدا 50 دوللارغا ساتىدۇ بۇنى. ئامېرىكىنىڭ ئۆزىدە ئەگەردە ئىشلەپ نېمە قىلغان بولسا، 500 دوللار. 50 دوللار بىلەن ئەكېلەمدە، نېمىنى، سۈپىتىگىمۇ دىققەت قىلىدۇ تەبىئىي ئامېرىكىنىڭ شىركەتلىرى. شۇنىڭ بىلەن ئامېرىكىلىقلار ئەرزان باھا بىلەن ئاۋۇ سۈپەتلىك بىر ئاياغ كىيەلەيدۇ. ھەم ئامېرىكىنىڭكى ئىنفلياتسىيون بولۇشىنى ئالدىنى ئالىدۇ، ئىقتىسادىغىمۇ زىيان بەرمەيدۇ، ئەمما ئامېرىكا يالغۇزلا ساڭا بىر تېخنولوگىيە ساتتى. كىچىك بىر نەرسە. بۇلارنىڭ مۇناسىۋىتى بۇ، يەنى بىر-بىرسىنى تولۇقلىغان بىر مۇناسىۋەت پەيدا بولۇۋاتىدۇ. خىتاي بۇنىڭدىن قۇتۇلۇشقا تىرىشىۋاتىدۇ، ئۆزىنىڭكى تېخنولوگىيەسىنى تەرەققىي قىلدۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. ئەمما خىتاينىڭكى ھازىرقى يۇقىرى تېخنولوگىيە دېگەن تېخنولوگىيەلەر غەرب دۆلەتلەرنىڭكى 40 ۋە 50 يىل ئەۋۋەلكى تېخنولوگىيە. مىسالغا، ئايغا چىقىش، ئۇزايغا كېتىش. بۇلار 1960لاردا غەربلىكلەر قىلغان بىر نېمە. ئەمما خىتاي بۇ جەھەتتە تىرىشىۋاتىدۇ. پەقەت ئۇنداق ئوڭاي ئەمەس. ئەبەي دېدىمغۇ، ئوڭاي ئەمەس. مۇشۇ يۈكسەك ئىستراتېگىيە بىلەن مۇناسىۋەتلىك يەنە بىر ئامېرىكىنىڭ بىر تانىمى بار. ئۇلۇسال ئىستراتېگىيە. يەنى nation، national strategy. ئەسلىدە nation نېمە؟ بىر مىللەت دېمەك. ئەمما بۇ يەردە دۆلەت ئىستراتېگىيە دەپ چۈشىنىمىز. چۈنكى غەرب دەۋلەتلەر قۇرغان دەۋلىتىنى مىللىي دەۋلەت دەپ كۆرىدۇ. بولۇپمۇ فرانسىيە ئىنقىلابىدىن كېيىن، 1789دىن كېيىن ئاۋروپادا قۇرۇلغان دەۋلەتلەرنىڭ كۆپىنچىسى مىللىي دەۋلەت بولغاچقا، نېيشن ئىلە ستېيت، يەنى مىللەت بىلەن دەۋلەت ئوخشاش ئىسىمگە، ئوخشاش بىر ئۇقۇمغا كىرىشىپ قالدى. شۇنىڭغا ئۇلۇسال، يەنى نېشنال ستراتېگى، ئۇلۇسال ستراتېگى. بۇرادىكى ئۇلۇسال مىللەتنىڭ ستراتېگى ئەمەس، دەۋلەتنىڭ ستراتېگى. بۇنداق بىر، شۇنداق، بۇ ئۇلۇسال ستراتېگى بىلەن ئۇلۇسال گۈۋەنلىك ستراتېگى دېگەن ستراتېگى، بۇ ئۇقۇمنى ئوتتۇرىغا قويدى. بۇنى ئامېرىكانىڭكى پېنتاگون قىسمى بۇنى ئوتتۇرىغا قويدى. پەقەت ئامېرىكىنىڭ ئۆزىدىمۇ بۇ ئۇقۇم بەك جىق ئىشلەتمەيدۇ. ئەمما تۈركىيەدە راھەت ئىشلىتىۋاتىدۇ. مىسال، ئۇلۇسال ستراتېگى، ئۇلۇسال گۈۋەنلىك ستراتېگى دەپ. يەنى تۈركىيەدىلا بەك جىقراق ئىشلىتىدۇ. دېمەككى، تۈركىيەنىڭ ئارمىيەلىرى ناتو ۋاسىتىسىيلە ئۇ ئامېرىكانىڭكى ئۇ ئۇقۇمىنى قوبۇل قىلغان، ئەمما گراند ستراتېگى، يەنى ئىنگلىزلەرنىڭ ئىجاد قىلغاننى قوبۇل قىلغىنى بەك يوق. يەنى بۇ گراند ستراتېگى يېزىلغانى يوق. فرانسۇزلارنىڭكى ئەبەيمەن باۋفور دېگەن كىشىنىڭكى بىر تەرەققىي قىلىدىغان بىر ستراتېگىيە ماناسى، يەنى توتال، يەنى پۈتۈن ستراتېگىيە. يەنى ھەممە نېمىنى ئىچىگە ئالغان بىر ستراتېگىيە. بۇ ستراتېگىيەنىڭ ماناسى بىر دەۋلەتنىڭكى سىياسىي، ئىقتىسادىي، ئەسكىرىي بىلەن بىرلىكتە ئىقتىسادىي، تېخنولوگىيە ۋە جەمئىيەت كۈچىنى بىرلىكتە ئىشلەتكەن تەقدىردە بۇ توتال ستراتېگىيە دەپ ئىسىم بېرىلدى. ئەسلىدە بۇ ئۈچى بىر-بىرسىگە بىراز ئوخشايدۇ. ئەمما ھەر دەۋلەت ئۆزىنىڭكى مىللىي مەنپەئەتىگە ۋە يا ئۇ ستراتېگىيەگە بولغان چۈشەنچىسىگە قاراپ بىر ئىسىملارنى ۋە ئۇقۇملارنى ياراتقان. ئەمما بۇ ئۇقۇملار باشقا تىلغا تەرجىمە قىلغان چاغدا ئۇ مىللەتنىڭكى ئۇ كونتېكست، يەنى تىل كونتېكستىدا بۇنى چۈشىنىش بەك ئوڭاي بولمايدۇ. بىراز نېمە، ئادەمنى ئاۋارە قىلىدىغان بىر ئەھۋال بار. ستراتېگىيەنىڭكى تەمەل، يەنى ئاساس ئالاھىدىلىكلىرىنى بىر قاراپ باقايلى. بىرىنچىسى بۈتۈنلۈك، بۈتۈنلۈكى. يەنى بىر مەسىلىگە قارىغان چاغدا يالغۇزلا ئاشۇ بىرلا تەرىپىنى ئەمەس، كۆپ تەرىپىنى بىرلىكتە قاراش ۋە ئۇنىڭغا قارىتا پۈتۈن كۈچنى بىرلىكتە ئېلىش. مىسالغا، بىر ئالمىنى بىز ئىككىگە بۆلسەك، مىسالەن، بىر ئالما بار، ئىككى ئاغىنە بار. بۆلۈپ يەيلى دېگەن ۋاقتىدا، نورمالدا بىز ھېلىقى سېپى يۇقىرى تەرەپتە بولغان تەرەپتىن كېسىمىز، شۇنداقمۇ؟ ئالمىنى. چۈنكى مۇنداق كەسكەن ۋاقتىدا ئىككى پارچە بىر-بىرسىگە يېقىن، يەنى چوڭ-كىچىكلىكى. شۇنىڭ ئالاغىنى بىر كىچىك، بىر چوڭ بولۇپ قالمىسۇن. شۇنداقمۇ؟ ئاشۇنداق بۆلىمىز، شۇنداقمۇ؟ ئىككى ئالما بۆلۈندى. ئوتتۇرىدىكى ھېلىقى ئۇرۇقنىڭكى شەكلىنى، بىچىمى قانداقتۇر؟ بىلگەن بارمۇ؟ بىر ئالمىنى ئىككىگە بۆلدۇق. ئاۋۇ چېكىردەك بار. يا دۈگىلەك يادا ئوۋا، دەيمۇ؟ يەنى ئاشۇنداق شەكىل. مەن دەيمەنكى، سەن كىچىك، مەن چوڭ. ئۇ زامان ئالمىنى مۇنداق تىك ئەمەس، ياتۇرۇپ بىر كېسىپ باقاي. چۈنكى ما قوڭ تەرەپنى ساڭا، بېشىنى ماڭا. شۇنداققۇ؟ كەسكەندىن كېيىن، ئۇرۇق تەرەپنى يەنە سورايمەن. بۇنىڭكى شەكلى قانداق بولىدۇ؟ دۈگىلەك. ھە؟ ئوخشىمايدۇ، شۇنداققۇ؟ بەش بۇلۇڭلۇق بىر يىلتىز. ئوخشاش ئالما پەرقلىق بىر نۇقتىئى نەزەردىن قارىغاچقا، ئۇنىڭ پەرقلىق تەرىپىنى تاپتىم. يەنى بىر مەسىلىنىڭكى يالغۇزلا بىر يۈزى يوق. نەچچە يۈزى بار، ئىچى، تېشى، ئۈستى، ئاستى. يەنى ستراتېگىيەنىڭ ياكلىشىمى چوقۇم پۈتۈنلۈك بولۇش لازىم. يەنى ھەممە مەسىلىگە قارىغاندا، چۈنكى غەربلىكلەردە بىر گەپ بارغۇ، شەيتان ئايرىنتىدا ساقلى. يەنى شەيتان ئاشۇ ئىنچىكە يەرلەردە ساقلاپ تۇرۇۋاتىدۇ. تاپالمايسەن. دېگەن گەپتە ئەمدى. شۇنىڭغا بەزى تەرىپىنى كۆرەلمىگەن ۋاقتىدا، ئىجرا قىلغان ئىشىڭ يولنىڭ يېرىمىدە بىر توساقلىققا ئۇچراپ قېلىپ، بەلكى نەتىجە ئېلىشقا بىر ئەنگەل، بىر توساقلىق پەيدا بولىدۇ. لوققانلار تامغان يەرلەر كۆچۈپ كەتمەيدۇ. ئوتلۇق تەندىن ئاققان تەرلەر قۇرۇپ كەتمەيدۇ.